مساء الخير عليكم. راني في الحيبس اليوم، affaire تاع خبطة شراب ودعوة شر. على بالكم راكم تشوفوا هذا الدروج اللي راكم تشوفوا فيه هنايا، تكون مريح الفوق تكون زعما كنتايا حاجة مهمة. هذا هو القانون تاع الدروج. اش بغيت نقول لكم، بس راني نخمم، قلت لو كان زعما كاع الجزائريين تاع يوتيوب نطلقوهم هنايا زعما الحيبس نديرو كاع les DZ youtubeurs زعما كي يديروا باش كي تكون l'organisation تاعهم هنايا. الاصل في الدروج هذا كي تجي تشوف كي تكون الدرجة التالية كاع تشوفوا الحيط، بصح كل ما تطلع كل ما تنجم تشوف البحر اللي داور بيك. دوك نوريك voilà، هذه الدرجة كاع الفوقانيه، هذه دوها على بالك غير فلان وفلان. هذا البيب كيما على بالك. باقي عقلتو الفيلم. مساء الخير عليكم. هادي juste un petit coucou كيما يقولوا من الجزيرة تاع الكاتراز، الحبس fédéral، وعقوبه لكاع العرب تاع يوتيوب يروحوا لالكاتراز ولا بلاصة كيما هاي. السلام. You going in? Oh no, take a picture. Come out. Anybody else want to go in? Oh, I'm going. Absolutely. You have car keys? You want to go in too? Absolutely, come on. I still got room in there, hurry up. What if you got locked in there? Yeah, this is coming out. Oh. How long has it been? Oh my god. That's for treating me like crap all those years. You're locked in. Not getting out. Lock in. Alright. Yeah, I was wanting back. Boy, hey, you better not screw up, I'm telling you. I'm telling you.